علیکم دوستو، امید ہے سارے دوست احباب خوش ہوسو۔ اڄ ساݙے فتح پور سٹی دے وچ ہک ٹک ٹاکر سٹار بسمہ شہزادی صاحبہ آئی ودین تے کجھ ہی لمحہ توں بعد تہاݙی انہاں نال ملاقات کرویسوں۔ جیڑھا کجھ ہوسی انٹرویو یا جو کجھ جیڑھی کوئی ڳالھ مہاڑ کرݨا ہوسی، ڳالھ کرویسوں۔ تے جیڑھے جیڑھے نویں دوست ساݙے چینل کوں ݙیہدے پئن تے او جلدی جلدی ساݙے چینل کوں سبسکرائب کر گھنن، کیونکہ ایندے توں بعد جیڑھی ویڈیو آسن او وی اچھیاں ہوسن۔ تے ٹک ٹاک سٹاراں نال وی ملاقات مزید تھیندی رہسی، کیونکہ مہربانی انہاں دوستاں دی جنہاں میکوں اے میسج کیتے، اسپیشل ݙسیا کہ یار تیں آوݨا ہے۔ میں ویسے تہاکوں پتہ ہے میں اتنا ویندا آندا کوئی نہ ٹردا ہے، لیکن دوستاں دا اصرار ٻہوں ہے۔ میکوں ݙو واری ملک صاحب اصغر بھائی میسج کیتا ہے کہ یار تیں آ ونڄݨا ہے۔ میں کہ ٹھیک ہے جی۔ تے نہ میں اپݨے آپ کوں اتنا کوئی وݙا سمجھینا کہ یار میں تاں ہک بالکل سادہ جیہاں، نہ میرے کوئی کپڑے اچھے ہن، نہ میری کوئی شکل اتنی ہے، نہ میرے وال اچھے ہن، نہ میری کچھ ہے۔ ٻئے دوستاں دی محبت تے پیار۔ تے اڄ انشاءاللہ تہاکوں میں ݙکھیندا پیاں بسمہ شہزادی جیڑھی ٹک ٹاک سٹار ہن۔ تے اگر ملاقات دا موقع ملا تاں تہاݙے نال ملاقات کرویساں، نہیں تاں سیلفی یا اوراں پراں ٻاہروں جیویں ہویا سسٹم، کوئی تصویر وغیرہ تاں لازمی شیئر کریساں۔ تے انشاءاللہ تھوڑی جی دیر توں بعد تہاݙے نال ملاقات کرویندے پئے ہیں۔